അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. മാഷാ അല്ലാഹ്. മാജി ഹോളക്സ് അറേബ്യൻ അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. ഇലാ ഹദ്റത്ത് നബിയിനാ വശഫീഇനാ വഹബീബിനാ വസയ്യിദിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അർ-റഹ്മാനിർ റഹീം. മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما. وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشائخه. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ശബ്ദം എല്ലാം ഓക്കെ അല്ലേ? കുഴപ്പങ്ങളൊന്നുമില്ലല്ലോ? കേൾക്കാൻ അസ്വസ്ഥത ഒന്നുമില്ലാന്ന് വിചാരിക്കുന്നു. ഇൻഷാ അല്ലാഹ് ശബ്ദം ക്ലിയർ ആയിട്ട് മനസ്സിലാവുന്നുണ്ടാകും എന്നാണ് എൻ്റെ ഒരു പ്രതീക്ഷ. اللهم وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ചിലപ്പോൾ നെറ്റിന്റെ പ്രശ്നം കൊണ്ടായേക്കാം. നോ ഐഡിയ. وإلى حضرة أمهات المؤمنين خديجة بنت رضي الله عنهما. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز. وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز. وإلى حضرة بصوت قدس الله سره العزيز. وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز. وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله سره العزيز. وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز. وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز. وإلى حضرة سيد يوسف الجيلاني ويلتور تنقل بابا قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ഇൻഷാല്ലാഹ് നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയ പ്രിയപ്പെട്ട ഉപ്പാക്ക് വേണ്ടി ഉമ്മാക്ക് വേണ്ടി കൂട്ടുകുടുംബങ്ങളിൽ നിന്ന് അതുപോലെ നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ, സഹോദര സഹോദരിമാര് സ്നേഹിതന്മാര് അങ്ങ് തുടങ്ങി ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവർക്കും വേണ്ടി ഫാത്തിഹ ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഫാത്തിഹകളൊക്കെ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക്, അതുപോലെ
നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബത്തിമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കട്ടെ, ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അതിന്റെ മുന്നേ ഇത് തസ്ബീഹ് ചൊല്ലിക്കോളൂ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി വമിദാദ കലിമാതിഹി. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി അദദ ഖൽഖിഹി വറിളാ നഫ്സിഹി വസിനത അർശിഹി ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. അല്ലാഹു ഖബൂലാക്കട്ടെ. എല്ലാ മുത്തുമുഅ്മിനീങ്ങളും അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ, ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും ആഗ്രഹങ്ങളൊക്കെ നിറവേറ്റി കിട്ടാനും ആഖിബത്ത് നന്നാവാനും ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് കിട്ടാൻ, ഹൗദുൽ കൗസർ മുത്തനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് വാങ്ങിക്കുടിക്കാൻ, മരണസമയം നന്നായി കിട്ടാൻ, ആഖിബത്ത് നന്നായി കിട്ടാൻ, നമ്മുടെ എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരം ലഭിക്കാൻ, മനസ്സിന്റെ വേദനകളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ നല്ല ഉദ്ദേശത്തോടെ മനസ്സ് കരുതി ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാണ്. സ്വലാത്ത് സർവ്വ കാര്യങ്ങൾക്കും പരിഹാരമാണ്. നിങ്ങൾ മനസ്സിൽ പങ്കെടുത്താലും ഇല്ലെങ്കിലും ജീവിതത്തിൽ ദിവസവും ഒരെണ്ണം വെച്ച് സ്വലാത്ത് പതിവാക്കുന്നവർക്ക് ആണെങ്കിൽ നിങ്ങൾക്ക് അതിൻ്റെ ഫലം കിട്ടിയിരിക്കും. അത് ഫുൾ ഗ്യാരണ്ടിയാണ്. ഒരുപാട് ആൾക്കാർ പറയുന്നതാണ്, നമ്മൾ അനുഭവിക്കുന്നതാണ്, അനുഭവിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നല്ല നിയ്യത്തോട് കൂടിയിട്ട് സ്വലാത്ത് ചൊല്ലുക. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ 100-ലധികം സ്വലാത്തുകൾ റബ്ബേ നീ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനേ. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഖൈർ ബർക്കത്തിനെ ഏറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് നീ രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്ർ, പൈശാചികമായ ഷർറുകൾ, ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്നൊക്കെ റബ്ബേ ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന ഉമ്മമാർ, ഉപ്പമാർ, സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹുവേ
ഇവിടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ എല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ. ഇത് മറ്റുള്ളവർക്ക് ഷെയർ ചെയ്യുന്നവരുണ്ട്, റീപോസ്റ്റ് ചെയ്തവർ, ലൈക്ക് ചെയ്യുന്നവര്, നീ പ്രത്യേകം നീ ബർക്കത്ത് നൽകണേ ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് ധാരാളം നൽകണേ റഹ്മാനെ. മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് സ്വലാത്തുകൾ ചൊല്ലിപ്പിക്കാൻ വേണ്ടി ഒരുമിച്ച് കൂട്ടുന്ന സഹോദര സഹോദരിമാർ ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഇതിനു വേണ്ടി പല നിലക്കും സഹകരിക്കുന്നവരുണ്ട്, ലൈക്ക് ചെയ്യുന്നവരും ഷെയർ ചെയ്യുന്നവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നതും എല്ലാം നീ അവരിൽ നിന്ന് നീ കബൂലാക്കണേ അവരിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും കവറിലേക്ക് അതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് നീ നൽകണേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. കഴിയുന്നവരൊക്കെ ഒന്ന് റീപോസ്റ്റ് ചെയ്താൽ ഒരുപാട് ഉപകാരമാവും. ഒരാളെങ്കിലും ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ ഒരു സ്വലാത്തിന് 10, അങ്ങനെ കണക്ക് കൂട്ടുമ്പോൾ ഒരുപാട് പ്രതിഫലം നിങ്ങളുടെ അക്കൗണ്ടിലേക്ക് വന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ചെലവില്ലാത്ത കേസാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് കഴിയുന്നവരൊക്കെ റീപോസ്റ്റ് ചെയ്യുക. നിങ്ങളിലേക്ക് ചെയ്തിട്ടില്ലെങ്കിൽ കുഴപ്പമില്ല, ഷെയർ ചെയ്യുക. ഒരാളെങ്കിലും ചൊല്ലിയാൽ നമ്മൾ ചെലവഴിച്ച സമയം കൂടുതൽ പ്രതിഫലം കിട്ടില്ല. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. നമ്മൾ മക്കത്തായതുകൊണ്ട് ലക്ഷങ്ങളാണ്. അല്ലാഹു ഖബൂലാക്കട്ടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ 200-ലധികം സ്വലാത്തുകൾ റബ്ബേ നീ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവരുടെ ഹൃദയത്തിലുള്ള എല്ലാ മുറാദുകളും റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് എല്ലാ മുറാദുകളും റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റബ്ബേ അല്ലാഹുവേ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ അല്ലാഹ് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ അല്ലാഹ് രോഗികളായ പലവരുമുണ്ട് അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നീ നൽകണേ റഹ്മാനേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് അല്ലാഹുവയുടെ മുറാദുകൾ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് അവിടെ നീറുന്ന ഒരുപാട് പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്നവരുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ കാര്യങ്ങളിലും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ ഷെയറിലേക്ക് കമന്റ് അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ റഫീഖ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ജോലിയിലൊക്കെ ഖൈറ് ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ മരണപ്പെട്ടു പോയവർക്ക് ഖബറിൽ ഇതിന്റെ ഒക്കെ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ അതുപോലെ ഹമീദ് അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ എച്ച് അല്ലാഹു എല്ലാവിധ ഖൈറ് ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല
ഇതിൻ്റെയൊക്കെ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. അതുപോലെ എം.ആർ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മരണപ്പെട്ടു പോയ ഖബറിൽ ഇതിൻ്റെയൊക്കെ പ്രതിഫലം നൽകി സ്വർഗം അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖബർ സ്വർഗമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. നിസാർക്ക മാഷാ അല്ലാഹ് അല്ലാഹു കൊടുത്ത ജോലിയിൽ നല്ല ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ഉയരങ്ങളിൽ നിന്ന് ഒരുപാട് ഉയരങ്ങളിലേക്ക് എത്തട്ടെ. കൊടുക്കാനുള്ളവർക്കൊക്കെ കൊടുക്കാനുള്ള മനസ്സ് കൊടുക്കട്ടെ. അതുപോലെ അസ്റു അല്ലാഹു ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ഐഡി കാണാത്ത പേര് മാറ്റിയതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ഖൈറും ബറക്കത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. അതുപോലെ തന്നെ ദുബായ് അല്ലാഹു ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ഖൈറുകളും നൽകുമാറാകട്ടെ. നൗഷാദ് അല്ലാഹു ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. എല്ലാ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉറപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. മുഹമ്മദ് പി അല്ലാഹു ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ഇൻഷാഅല്ലാഹ് അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. ഹൃദയം എന്നായിരിക്കും വായിക്കല്ലേ? ആയിരിക്കും. ഇംഗ്ലീഷ് വല്ലാതെ പഠിക്കാത്തതുകൊണ്ട് അങ്ങനെ കുഴപ്പമുണ്ട്. അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ജോലിയിൽ കുടുംബത്തിൽ അല്ലാഹു എല്ലാവിധ ഖൈറും ബർക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. എല്ലാവരും ആ ഷെയർ ബട്ടൺ ഒന്ന് അമർത്തി, ഷെയർ ആരും ചെയ്യേണ്ട, ഷെയർ ബട്ടൺ അമർത്തിയിട്ട് റീപോസ്റ്റ് ചെയ്തന്നെ എല്ലാവരും. MKS, ഹസൻ, നിസാർക്ക, അൽബ്, മുഷാദക്ക എല്ലാവരും ഒന്ന് റീപോസ്റ്റ് ചെയ്യും. ഷെയറിങ് ഞാൻ കുറേ കൊടുത്തു. റീപോസ്റ്റ് اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله. قلبنا ഐഡിയിൽ റീപോസ്റ്റ് ചെയ്ത് അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകട്ടെ. അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ജോലിയിൽ, കുടുംബത്തിൽ, സമയങ്ങളിൽ, ആരോഗ്യത്തിൽ അല്ലാഹു നല്ല ബർക്കത്ത് ഏറ്റി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. إن شاء الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ 300-ലധികം സ്വലാത്തുകൾ റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ അല്ലാഹ് ഈ ഒരുമിച്ച് കൂടിയ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ തെറ്റുകളൊക്കെ നീ പൊറുത്തു തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക്, അവിടത്തോടുള്ള ഹുബ്ബ്, അവിടത്തോടുള്ള പ്രണയം, അവിടത്തോടുള്ള മുഹബ്ബത്ത്, അവിടത്തോടുള്ള പ്രേമം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ ധാരാളം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ആരോഗ്യത്തില് സമയങ്ങളില് സർവ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരുമിച്ച് കൂടി 9 ആളുകൾ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ നല്ല ഖൈറ് ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ രോഗങ്ങളൊക്കെ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. സങ്കടങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ദുഃഖങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഉപജീവനത്തിൽ റിസ്ഖിൽ അല്ലാഹ് നീ വിശാലത നൽകണേ അല്ലാഹ്. ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ അല്ലാഹ്. എത്ര വലിയ കടങ്ങളുണ്ടെങ്കിലും അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ടല്ലാഹ് വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹുകൾ നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. കടം കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ, പങ്കെടുക്കുന്നവരിലുണ്ട് അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പ്രതീക്ഷയോടെ വന്നവർക്ക് സന്തോഷത്തോടെ മടങ്ങാൻ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ഈ കൂട്ടായ്മയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് മനസ്സിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. രോഗികളുണ്ടല്ലാ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. രോഗികളുണ്ടല്ലാ നീ ശമനം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ വീടുകളിലെ കുടുംബത്തിലെ കൂട്ടുകാരികളിലെ എല്ലാത്തിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കൾക്ക് റബ്ബേ പരീക്ഷ എഴുതുന്നവര് പഠിക്കുന്നവരുണ്ടല്ലാ ഓർമ്മശക്തി നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ആയുസ്സിൽ റബ്ബേ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനേ. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ശർറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹുവേ ശത്രുക്കളുടെ ശല്യങ്ങളിൽ നിന്ന് നീ കാവൽ നൽകണേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ജോലിയിൽ നല്ല വിജയം നൽകണേ ജീവിതത്തിലെ പ്രതിസന്ധികൾ നീ എളുപ്പത്തിൽ മറികടക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ സമയങ്ങളിൽ വലിയ ബർക്കത്ത് നീ നൽകണേ കണ്ണേറ് സിഹറിനെ തൊട്ട് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹുവേ കാവൽ നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കാര്യങ്ങളിലൊക്കെ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സൗഹൃദ ബന്ധങ്ങളിൽ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലുന്നത് കൂട്ടുകാരുകൾ അല്ലാഹുവേ നീ നിലനിർത്തി തരണേ റഹ്മാനേ ഈ ബന്ധങ്ങളൊക്കെ അല്ലാഹുവേ നാളെ നിന്റെ സ്വർഗത്തിലെത്താൻ കാരണമാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ യാത്രകളിൽ വാഹനങ്ങളിലൊക്കെ നീ സംരക്ഷണവും നൽകണേ മോശമായ മരണങ്ങളെ തൊട്ട് പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് നരകശിക്ഷയിൽ നിന്ന് ഖബറിലെ അദാബിനെ തൊട്ടൊക്കെ നീ കാക്കണേ ഈ ഒരുമിച്ച് കൂടിയതിന് ഒരു കാരണമാക്കണേ പാപമോചനങ്ങൾ നൽകണേ ഹൃദയം നീ ശുദ്ധീകരിക്കണേ അല്ലാഹുവേ സ്വലാത്തിലൂടെ ഞങ്ങളുടെ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ ഹൃദയത്തിലെ മോശമായ ചിന്തകള് അഴുക്കുകളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ നീ നീക്കിത്തരണേ കാപഢ്യമായ സ്വഭാവങ്ങളിൽ നിന്ന് നീ മോചനം നൽകണേ ഈമാനി നിലനിർത്തി തരണേ ഈമാനി ശക്തിപ്പെടുത്തി തരണേ അഹങ്കാരമില്ലാത്ത കിബിറില്ലാത്ത ഉജുബില്ലാത്ത റിയാ ഇല്ലാത്ത മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി നീ മാറ്റിത്തരണേ പരദൂഷണത്തെ തൊട്ട് നീ കാക്കണേ കളവിനെ തൊട്ട് നീ കാക്കണേ ഞങ്ങളുടെ നാവിനെ നീ കാക്കണേ സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് ഉന്മേഷവും നൽകണേ തരണേ റബ്ബേ അല്ലാഹുവേ പാപങ്ങളിൽ നിന്ന് മോശമായ പ്രവർത്തനങ്ങളിൽ നിന്ന് ചിന്തകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ
ഈ ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് കാരണമാക്കണേ അല്ലാ. ഖബറിലെ വെളിച്ചമാക്കണേ അല്ലാ. ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളൊക്കെ റബ്ബേ ഞങ്ങളുടെ ഖബറിൽ നീ വെളിച്ചമേകണേ അല്ലാ. പങ്കെടുത്തവരിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിൽ റബ്ബേ നീ നിന്നൊക്കെ രക്ഷയും വെളിച്ചവും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഒരുമിച്ച് ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകൾ മരണസമയം നന്നാക്കാൻ അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ചൊല്ലാൻ, സ്വർഗം കണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് മരിക്കാൻ ഈ മജ്ലിസ് നീ കാരണമാക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഖബറിലെ ചോദ്യങ്ങളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഖബറിലെ ശിക്ഷയെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ സംരക്ഷണം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ഖബർ സ്വർഗമാണല്ലോ അല്ലാഹ്. ആ വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അവസാനത്തെ സ്വലാത്ത് اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.